مومنین کرام، جیڑھے مومن ٻاہروں کھڑے وے، اندر امام بارگاہ وچ تشریف گھن آؤ، ذکر پاک سݨ کے ثواب دارین حاصل کرو۔ ہݨ منبر تے تشریف گھن آئن سید الذاکرین بحر المصائب سید شفقت رضا شاہ صاحب آف کوٹ چھٹہ، او خطاب فرمیسن۔ انہاں دے فوراً بعد قاری القصائد ملک نہید عباس جھگ صاحب قبلہ، او خطاب فرمیسن۔ انہاں دے بعد بحر المصائب ذاکر آل محمد جناب غلام عباس جپا صاحب آف سرگودھا، او خطاب فرمیسن۔ مہربانی۔ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ اڄ تے وسدا رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سبحان اللہ العظیم و بحمدہ، استغفر اللہ و اسألہ من فضلہ۔ مالک دو جہاں، آل محمد دی عزت، عظمت، شرافت، صداقت دا صدقہ، علی امیر المومنین دی پاک زندگی دا صدقہ اے مجلس قبول فرما۔ آمین سارے آکھو۔ مالک، ایں ویلے رات دے جتنے جتنے قدم علی ولی اللہ پڑھݨ آلے ٹر ہن، مالک علی دا صدقہ عبادت شمار فرما۔ اللہ، علی دی آخری نماز دا واسطہ ای، ایں ماہ صیام وچ مومنین نے جتنا عبادات کیتیاں ساریاں قبول فرما۔ جنہیں جنہیں روزے داریں دی افطاری کرائی ہے، سحری کرائی ہے، انہیں دے رزق وچ برکت عطا فرما۔ ہر مومن کوں توفیق عطا فرما۔ مالک، ظہور امام تک ایں امام بارگاہ کوں، ایں مسجد کوں آباد رکھݨ دی انہیں کوں توفیق عطا فرما۔ مالک، ترائے ݙینہہ دی مجلس جیڑھی تھئی ہے، جنہیں میرے برادران نے کرائی ہے، قبول فرما۔ اے مجلس قبول فرما۔ بے ریاض دے ٻچیں دی زندگی دراز فرما۔ انہیں جو جو دعائیں میں غریب سید دے ذمے لائن، ہر نیک دعا پوری فرما۔ جیڑھے جیڑھے مومن جیڑھی جیڑھی دعا میݙے ذمے لائی ہے، مالک، توں دانا بینا ذات ہیں، ساتوں بہتر ڄاݨدیں، مالک، او ساریاں حاجات پوریاں فرما۔ ساݙی خصوصی دعا ہے، علی دے وارث منتقم دے ظہور اچ تعجیل فرما۔ امام دی زیارت دے قابل بݨا۔ سارے خلوص نال آمین آکھائے، کائنات اچ ایں توں وݙی دعا کوئی نہیں۔ قسیم الرزق، علی دا واسطہ ای، شالا ہر شریف کوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ مالک، رزق حلال عطا فرما، ولایت امیر المومنین تے قائم رہݨ دی توفیق عطا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، عبادت سارے کرو، صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایں شہر دے تمام مرحومین، مومنین و مومنات دی مغفرت واسطے صلوات پڑھو۔ اللہم محمد و آل۔ مالک ݙکھ وسدا رکھے، آل محمد دا صدقہ کوئی ݙکھ نہ ݙیکھو۔ سرکار حجت قائم دے ظہور تک اللہ تہاکوں زندگیاں عطا فرماوے۔ امام دے قدم چموں تے پاک ذکر ہی نصیب تھیوے۔ ایں توں سوہݨی دعا تے کائے نہیں۔ اڄ مولا علی دا ݙینہہ ہے، گھر گھر مجلس ہے۔ شہادت کیونکہ آخری ذاکر دا حق ہے۔ اونویں تاں مہینہ تھی ڳئے مولا دا موضوع پڑھیندا پئے، لیکن ایں مجلس دے جیڑھے آخری خطیب ہن، او سرکار دی شبیہ پڑھسن۔ نگر نگر میں، چمن چمن میں، کلی کلی میں علی کی باتیں۔ ایویں ہے نا؟ الواؤ تھوڑا جیہاں۔ بابا، میݙے بعد مولا دے بڑے ذاکر آئے ٻیٹھن تے پڑھسن۔ تھوڑا جیہاں ایویں الواؤ چا تے میݙی دعائیہ مجلس ہے 5، 7 منٹ دی۔ نگر نگر میں، اے نہیں جو 5، 7 منٹ ہوندے، ایں ڳالھوں تھوڑا پڑھدوں جو اے ساݙا گھر ہے۔ ایویں نا سائیں، تے اساں تے اپݨا گھر سمجھے ہے۔ اتھوں والے ہی گھر والا سمجھا۔ صلوات اچی آواز نال پڑھو چا۔ نگر نگر میں، چمن چمن میں، کلی کلی میں علی کی باتیں۔ میرا وظیفہ ہے روز کرنا، گلی گلی میں علی کی باتیں۔ علی کی مجلس، علی کا جلسہ کیا کرو مسجدوں میں لوگو، سرور آئے گا جب بھی، ہوں گی جلی کے گھر میں علی کی باتیں۔ حیدری، مہربانی ملک، مہربانی۔ اللہ علی دا صدقہ، ایں کرونا دی مصیبت کوں ہر مومن کوں بچاوے۔ اللہ ہر کہیں کوں محفوظ رکھے۔ سوہݨیاں مجلساں ہوون، سوہݨے اجتماع ہوون، سوہݨے جلسے جلوس جشن مولا دے ہوون، سوہݨے محرم چہلم ہوون۔ جݙاں مالک اپݨے آپ تے آ ونڄے نا، او منوا گھندے کہ تساں سپر پاور نوے، جیڑھی اللہ میں آپ طاقت رکھداں، اے طاقت کہیں کوں عطا نمی کریندا۔ 14 دے صدقے چ محفوظ رہو۔ سوہݨی صلوات پڑھو، میں ذکر شروع کر ݙیواں۔ اللہم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ اللہم صل علی۔ رو کے کھڑا دے اڄ تئیں جرنیل لڑائیاں وچ مور۔ جیڑھا علی دی شکل ہا، جیڑھا علی دی طاقت رکھدا ہا۔ مولا علی او پڑھسن، آخری ذاکر میں آکھی۔ میں شبیہ علی دے ݙو ویݨ سݨوینداں۔ جیڑھے باب الحوائج دا علم لیندو، جیڑھے پندو، جیڑھے منتاں نیندو۔ ݙاہویں دا ݙینہہ، 72 لاش چا کے تھکا ہویا حسین ٹبے دی گیڑ تے ملنگ ٻیٹھے۔ عباس جنگی ہتھیار لین، مولا اجازت۔ سید آہدے کن ویندا ہیں؟ غازی آہدے میدان، غریب آہدے توں تے میدان ویندا ہیں تے میݙیاں بھیݨیں۔ آباد رہو، آباد رہو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ ملنگ، غازی دے نوکر جو، بسم اللہ، بسم اللہ نوکر، بسم اللہ نوکر۔ ٻہوں سوہݨا استقبال، ٻہوں سوہݨی مجلس ہے۔ مولا قبول فرماوے، غازی دا صدقہ۔ رو کے آہدے، توں تے میدان وینا ہے تے میݙیاں بھیݨیں، میݙی فوج دا جرنیل ہے۔ آہدے، مولا ول ول جو آہدا ہیں، فوج دا جرنیل ہے، ݙسا کتھاں ای فوج؟ چوکھی بچ ڳئی ہئی۔ عباس ہیں تاں جرنیل، ہتھ جڑ ڳئے، رو کے گڑا دے اڄ تئیں جرنیل لڑائیاں وچ بہا بند کیتے کہیں شاہ نہیں۔ او تہاکوں ول ول کے میں آہدا ریہاں، میں تے انج پابندیاں لا۔ نوکر، نوکراں، میں تے انج پابند۔ غازی روندا کیوں ہے؟ رو کے گڑا دے جیڑھے لفظ عباس پچا نہیں سڳدا، او وے شمر کولوں سݨوا نہیں۔ او میں پتر ہاں تیݙی، ہائے او دائی دا، میݙا حوصلہ انج ازما۔ سوہݨا ہو ڳیا۔ ہݨ میݙو ݙکھائے عباس، غازی کہیں دا پتر ہے؟ علی دا۔ شبیہ ساریں دے سامݨے، جنہیں برآمد کیتی ہے، جنہیں ہݨ بݨائی ہے، اللہ ایندا اجر عطا فرماوے، کیونکہ شبیہ معصوم دی سنت ہے۔ پہلا جنازہ سجاد برآمد کیتا تے باقر چایا ہا۔ او میݙو ݙیکھو، علی دے زخمی سر دی قسم ہے، آہدے علی دا پتر ہاں۔ لفظ سمجھ آ ڳیا، مکمل ہووے سے مکان۔ رو کے کھڑا آہدے، ݙس جنگ کیہری وچ نال بابے دے کݙاں ٹری ہئی کوئی مستور۔ ہائے، ہائے، او تیݙے خاطر جنگلیں ڳن بھیݨیں آیاں، تیݙا ویر حسین مجبور ہے۔ شالا وسدے رہو۔ عباس آہدے میݙے ڄاوݨ دا مقصد۔ حسین آہدے چپ، لفظ چپ ہے، تڑپیا ای عباس۔ رو کے آہدے ڄاوݨ دا مقصد چپ ہے۔ ہݨ نوکر دی سݨ، میݙی چپ دے وچ اڄ لہہ ونڄݨا ہے اے برقان دی ماں دا۔ او میں ہر منزل تے تیݙی منت کیتی، نہ کر مجبور۔ آباد رہو، شالا وسدے رہو۔ سوہݨا سلسلہ ہو ڳیا مکاݨ دا۔ چار لفظ تے چار ویݨ، اوندے بعد دعا۔ مولا تہاکوں آباد رکھے۔ توجہ میݙو کرو، میݙو ݙیکھو بابا جی، میݙو ݙیکھو۔ علی ہے وجہ اللہ۔ ناصر صاحب، نکن صاحب دا شعر ہے، علی ہے وجہ اللہ، باقی عباس ہے وجہ حیدر۔ علی ہے وجہ اللہ، عباس ہے وجہ حیدر۔ ہم نے عباس کو دیکھا تو خدا دیکھ لیا۔ خیمے چ آ کھڑے تے رو رو کے کھڑا آہدے، میݙیاں ترائے ݙینہہ دیاں تسیاں سئیں، میݙا چھیکڑی سلام۔ ماݨے آلے، میں جئیں گنہگار دی زبانی سݨ کے 1400 سال دے بعد تہاݙی ڈھا اڄ تک نکل ڳئی ہے۔ او بھیݨیں چپ ٻیٹھیاں ہوسن، جیکوں پتہ ہے ایں ونڄݨا ہے تے میݙی چادر لہہ ونڄݨی ہے۔ بسم اللہ۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، شالا وسدے رہو۔ ہیں، ایں ونڄݨا ہے تے میکوں بازار دے پندھ کرݨے پوسن۔ ساریاں چپ ہن، علی دی دھی دے کول آئیاں۔ بی بی، بھرا ای تیݙے، ٻول ای توں۔ کول آ کھڑی، عباس کن ویندا ہیں؟ غازی آہدے، جن تے سارے ٹورے نی تے جیندا کوئی نوی آیا۔ بی بی آہدی، عباس گھوڑے تے چڑھ، گھوڑے دی سواری ݙکھا۔ توں ڄاݨ میدان ڄاݨے، میں ڄاݨاں تاں شام ڄاݨے۔ میکوں بسم اللہ۔ شالا وسدے رہو، شالا وسدے۔ او کݙاں نہ تھکݨ آلی قوم۔ ناصر صاحب، اے معجزہ نہیں، ترائے ݙینہہ رڄ کے رنے ہو۔ ہک گھنٹہ پہلے ہݨ ختم کیتی ہے پیر الطاف شاہ، میکوں ہݨ ݙسے نہیں تھا۔ مجلس مولا دی ہݨ وقت شروع ہے، نماز پڑھ افطاری کر کے تساں میں آ ڳئے ہیں۔ اے معجزہ نہیں، انج غربت نال کٹھے نے زہرا دے پتر کوں۔ اڄ تک رووݨ نہیں رکدا۔ پچھڑا ݙیوی مولا۔ علی دے دھیاں دی یتیمی دا صدقہ، پہلے توں آخری بندے تک، کیمرے آلے تک، مولا ساریاں دیاں نوکریاں ڈیوٹیاں قبول فرماوے، جتنا قدم ٹر کے آئے ہو۔ عباس، میدان بے شک ونڄ، میکوں گھوڑے دی سواری ݙکھا۔ عباس گھوڑا منگایا۔ اڳے جو عباس گھوڑے تے چڑھیا، 18 شاگرد چڑھیندے ہن۔ کݙاہوں قاسم، کݙاہوں اکبر، کݙاہوں عون محمد، کتھاؤں جعفر، حمزہ، سلطان۔ اڄ انج غربت آئی، آپ گھوڑے دی لغام چھکیس، آپ خیمے دے سینٹر وچ آ کھڑے، آسمان دو ݙیکھ کے کھڑا آہدے، واہ غربت آ۔ میݙا اللہ، میݙی صف ماری ڳئی ہے۔ میݙا اللہ، میݙی غربت ݙیکھ، میکوں گھوڑے تے چڑھاوݨ آلا کوئی نہیں۔ کمبدے ہوئے ہتھ حاجی صاحب گھوڑے دی کوچ اچ ہن۔ تے رو رو کے کھڑی آہدی ہے، چڑھا، بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ بانیانِ مجالس، لفظ بھیݨ ہے۔ غازی آہدے، میݙی بھیݨ دا لہجہ تاں نہیں۔ توں کون ہیں جئیں میکوں گھوڑے تے سوار کرنا ہے؟ بی بی آہدی ہے، سنڄاݨ، میں اوندی ماء ہاں جیندی لاش تے گھوڑے بھڄ ڳئے، جیندے سہرے ترٹ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ ملنگو، بسم اللہ۔ غازی، غازی رنگ لوائے، ہتھ نہ جوڑو، واسطے نہ پاؤ، میں نوکر ہاں۔ میں نوکر ملنگ صاحب۔ میں اوندی ماء ہاں جیندے سہرے ترٹ ڳئے۔ میں اوندی ماء ہاں جیندی رات دی جنڄ چڑھی تے ݙینہہ کوں لٹ پئے ڳئی۔ جیلے دا تیں غربت دا ہوکا ݙتا ہے، قاسم دا ہک ٹالی ٹکڑا اٹھیا ہے۔ رو کے آہدے، اماں جلدی ونڄ، میݙے چاچے تے اوکھی بݨ ڳئی۔ او تک مجلس نہیں ہوندی۔ میݙا اپݨا عقیدہ ہے، جے تک میکوں ہنج نہ آوے۔ باوضو ممبر تے کھڑاں، تسبیح دی قسم۔ عباس گھوڑے تے چڑھیا۔ غازی دا گھوڑا ایویں ٹریا جیویں علی میدان دو ٹردا ہا۔ ہیں توں سوہݨا لفظ کوئی نہ ہا جیڑھا پڑھاں۔ بسم اللہ۔ ادیب لوگو، عباس دا گھوڑا نہیں، جیویں بے وس بھیݨیں دے گھروں بھراواں دے جنازے نکلدن، انج عباس دا گھوڑا ودا چکر کھاندے۔ پچھوں چوہٹ پردہ دار، 84 یتیم، ہتھیں چ خالی جام۔ ناصر صاحب، ہک لفظ بابے صابر اتھائیں آکھیا ہا، یاد آ ڳئے، تہاݙا بابا ہی جیندا، حاجی عطا حسین ہی ٻیٹھا، توں ہی ٻیٹھا ہاویں، اساں ہی ہاسے۔ ڳلیاں اچ لوکاں ماتم کیتا، ایہو ویلا۔ او فرمیندے ہن، ہر معصوم دا چہرہ ہا سکینہ دے چہرے دو۔ ہے تے لجپال دی دھی آہدی کھڑی، دعا منگو شالا خیر نال ول آوے، پہلے تساں پیوائے، پچھے اصغر پیوے۔ آباد رہے، آباد رہے، آباد رہے، آباد رہے۔ ہݨ ای تہاݙی توجہ مجلس اچ ہوئی ہے۔ پہلے اصغر نہ پیسی، پہلے تساں پیسو۔ اے ہے لجپالی۔ عباس ݙٹھے متاں رہ ونڄاں خیام اچ، متاں کوئی مستور مر ونڄے، کیونکہ میں ہم شکل علی شروع کیتا ہے نا۔ عباس رخ کیتا ہے میدان والے پاسے۔ اڄاں ستویں قنات عبور کیتی اس۔ پچھوں ہکل لئی ہے، غازی، میݙو ݙیکھ، میں تیݙی کجھ نہیں لڳدی؟ جݙاں آکھیس تاں عباس، میں تیݙی کجھ نہیں لڳدی۔ سر چائے غازی، ݙیکھے فضہ چٹے وال ہن۔ رضا مولا فرمیندے، مولا رضا دا اے فرمان ہے نا، حاجی ناصر عباس، جݙاں دعا قبول نہ پئی تھیندی ہووے، اساں 14 کوں ساݙے ݙاݙے غازی تے ساݙی ݙاݙی فضہ دا واسطہ ݙتا کرو۔ کیݙی وݙی وفا ہے فضہ دی۔ ہکل مار کے آہدی، عباس، گھوڑے توں لہہ، ایہے ترائے خیمے ݙیکھ کے ونڄ، تیݙے ٹرݨ دے بعد ساݙا کیݙا وݙا نقصان پیا تھیندے۔ عباس نادر بھائی گھوڑے توں لتھا۔ غازی آہدے، مر ونڄاں ہا، اے منظر نہ ݙیکھاں ہا۔ پہلے خیمے دے در تے آئے، فضہ لڑ چائے۔ زوار صاحب، عباس ݙٹھے ہک پردہ دار اے، جیندے ہتھاں تے تازی مہندی لڳی ہوئی ہے۔ رو کے ٻیٹھی آہدی ہے، چاچا، کہیں دا پیکا ہووے، او ساورے نہیں ویندی، ساورے ہووے پیکے نہیں ماندی، میݙو ݙیکھ، میݙے ݙوہیں گھر لٹے ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، نہ میݙے پیکے رہ ڳئے، نہ، بسم اللہ، وسدے رہو، نہ ساورے رہ ڳئے۔ ݙسا، میں کن ونڄݨا ہے؟ بھتریجی دے سر تے جھکی ہئی۔ اے بند میݙا نہیں، اللہ درجات بلند کرے امام علی شاہ کوں۔ بھائی جان مصلے تے ٻہہ کے سیدہ دا بند لکھدا ہا۔ انہیں فرمایا، بھتریجی دا سر چمیس، رو کے ٻیٹھا آہدے، تائیں اتھ ونڄݨا ہے جتھ پتھر مریسن، تیں ہوسی ماحول بازارے، 5 لکھ بدمعاش۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ محنت پوری ہو ڳئی۔ غیرت مندو، عباس ݙوجھا خیمہ، ول تریجھا خیمہ، آیا ای میدان۔ غازی دا جنگ بݨا، پورا گھنٹہ لڳ ویسی۔ اتنا دا مجبور کر کے ٹوراں تے پہلے سڄا بازو قلم دا ہے، بازو قلم تھیندا ہے، رو کے آہدے، سکینہ دی ویل۔ ہݨ جیڑھے غازی دے مرید ٻیٹھو، سارے میݙو ݙکھائیں، جئیں ٹوریا کول آ کھڑی ہے۔ دامن ہلا کے آہدی ہے، بابا میݙا ہاں لاندا ویندا ہے، میکوں چا چا ݙکھا۔ سید آہدے، تیکوں جو آکھاں ہے، متاں میݙا نہ بچے تے اپݨا مرا ٻاہویں۔ غریب دھی کوں چئی بلند کیتا ہے۔ جݙاں سکینہ ݙٹھا ہے، اوں ویلے عباس دا کھٻا بازو قلم تھئے۔ مشک دے تسمے منہ اچ، روندا ودا ہے۔ رو رو کے آہدے، گھوڑا اوں پاسے گھن ونڄ، بھیڑ ڈھیر ہووے، حسین لہندا نہ ݙیکھے۔ غازی دے مریداں جݙاں شبیر ڳل سݨی اے، دھی کوں لہائس، بھرا دو ݙیکھ کے کھڑا آہدے، میں توں دور نہ لہے، نمی ٹر سڳدا، ترٹ کمر شبیر دی ڳئی اے، میں جیندا نئیں، میݙا چن غازی میݙی لاش سݙیندی۔ دعا منگی کر، دعا، بسم اللہ، ہو گیا، ہو گیا میرا حصہ۔ دعا منگی کر، کیونکہ 5 منٹ میں بھائی خاکی دے بچاوݨے۔ دعا منگی کر، شالا کہیں بھرا کوں بھرا دا میت نہ چاوݨا پووے۔ غازی دا صدقہ، اللہ یوسف کوں صحت ݙیوی۔ ناصر عباسی توں وݙا جملہ مصائب دا کوئی نہیں ہے۔ مولا تہاکوں صحت ݙیوے، جیڑھے دعائیں ٻیٹھے منگدے ہو۔ ایݙو غازی لتھا ہے، اݙو ہکل مار کے آہدے، زینب، تیݙا برقع لہہ ڳئے۔ ہکل مار کے آہدے، علی دی دھی، تیݙا پردہ لہہ ڳئے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ علی دی دھی، تیݙا برقع لہہ ڳئے، تیݙا پردہ لہہ ڳئے۔ اٹھی علی دی دھی، ڳل اچ ٻانہہ پائیاں، رو کے آہدی، روندا کیوں ہیں؟ شبیر آہدے، روواں نہ تے کیا کراں، جوان بھرا ہے، اکبر ماریا ڳئے، میں کیویں چائساں؟ رو کے آہدی، میں بھائیوال آں، نال گھن ڄل، میں میت چویندی ہاں۔ بی بی آہدی، توں بازو چاویں، میں ڳل اچ ٻانہہ پیساں، ویݨ کریساں۔ آئی عباس دی لاش تے، ہکل مار کے آہدے، غازی، میݙو ݙیکھ، میں غریب ہاں۔ ہݨ سمجھ آئی ہے تیݙی۔ ہکل مار کے، میں نوکر، میں نوکر ہاں، لکھ واری پڑھ ݙینداں۔ ہکل مار کے آہدے، عباس، میݙو ݙیکھ، میں مسافر ہاں۔ مول صاحب، لاش تڑپی، رو کے آہدے، ایں ڳالھوں نہ آیا ہوویں ہا، یا غریب نہ سݙا، توں سردار ہیں، میں نوکر ہاں، میݙیاں اکھیں صاف کر، میں ݙیہداں غریب کینجھے ہوندن۔ آخری لفظ تے دعا جنہاں کہ غریب کینجھے ہوندن۔ اکھاں صاف ہوئیاں، عباس تعاون کر، بازو کوئی نہیں، میں اوکھا چاوݨا ہے، بابا چواوݨ آیا کھڑے، میں تیکوں بھیݨ ملاوݨی ہے۔ جݙاں آکھیس بھیݨ ملاوݨی ہے، ناصر بھئی ہݨ تڑپ ڳئی عباس، رو رو کے کھڑا آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ اور غازی نے فرمایا، میں ݙیہدا کھڑا ہم، تیں ٹیک کے تلیاں ٻہوں اوکھا اکبر، تیݙے ڳل وچ پتر ہن ٻانہہ پائیاں۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ تیݙا اکبر ساتھ نبھایا، میݙے بازو کوئی نہیں۔ او آ ڳئے۔ 5 منٹ رباعی پڑھو تو آ ڳئے۔